بھازا بندغ کہ ارے سحور کپسہ، خاچوک و سہب آن بش مسر روچو۔ جی۔ شریعت انت پائک دا تو؟ سحور کننگ فرض افک۔ سحور کننگ سنت ضرور ءِ، مستحب ضرور ءِ۔ سحور نا انتہائی بھاز بھلو برکت اور فضیلت اسے۔ ہندن کہ رمضان شریف نا برکت اور فضیلت ءِ، ہندن ہی سحور نا کہ ارے نا برکت اور فضیلت ءِ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے کہ نم سحور کبو، کہ سحور دا اللہ تعالیٰ نمے کہ ارے تحفہ عطا فرمائفے۔ نمے ہم مست ہچو قوم اسے، ہچو بندغ ءِ اللہ تعالیٰ دا سحور نا نعمت عطا فرمائفتنے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نا جند مبارک سحور کہ باقاعدہ اہتمام فرمائفیکہ۔ اور ہرا کہ سحور نا وخت آ ہرا گڑاک کننگرہ، چاہے او اسہ باخو اس مرے یا الار نا اسہ دانہ اس مرے، اسہ کھجور اس مرے، تو اونا ہم بھلو برکت اسے۔ بے شک۔ اگر اسہ کھجور اس بندغ سحور نا ٹائم آ کنے تو اونا برکت نا وجہ غان اللہ تعالیٰ پورا کہ ارے اراٹی رزق روزی ٹی برکت شاغک۔ حضور علیہ الصلوۃ والسلام نا عمل مبارک دا اس کہ حضور علیہ الصلوۃ والسلام سحور نا ٹائم آ بالخصوص اہتمام فرمائفیکہ اور حکم ہم عطا فرمائفے۔ سحروا فإن السحور برکۃ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے تینا غلام تے کہ نم سحری کبو، یعنی سحور کبو، سحور نا اہتمام ءِ کبو کہ داٹی اللہ تعالیٰ نم کہ خیر اور برکت تخانے۔ جی۔ او اسہ گڑا۔